تیݙا شان فضل کرم دا، میں وچ ݙوہ تے عیب ہزار۔ تیݙا شان فضل کرم دا، میں وچ ݙوہ تے عیب ہزار۔ آون یاد گناہ پراݨے، پٹ پٹ روواں زارو زار۔ رات قبر دی ݙینہہ حشر دا، سر تے کڑکیم باریم بار۔ میں مسکین فرید ہاں تیݙا، تیں بن کون اتاریم پار۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ ہک ایجھا سٹیج جتھاں سمجھو سرائیکی زبان دے اتنے وݙے اڳواݨ، اتنے مہاندرے لوک ٻیٹھے ہوئن، اتھاں میݙے سانگے الاوݨ ٻہوں اوکھا کم ہے۔ باقی جیڑھے سٹیج ہوندن، میں پہلے معذرت کریساں اور کراچی توں آئے ہوئے ساری خواتین جیڑھے سارے کٹھ کر تے ہن کہ اڄ لنگھ آئیں راول رل ڳئی، ݙے اڄ مونجھاں کوں میں رول گھتاں۔ اڄ لنگھ آئیں راول رل ڳئی، ݙے اڄ مونجھاں کوں میں رول گھتاں۔ میکوں درد نظردے درد نہیں، زخماں توں پٹیاں کھول گھتاں۔ اڄ چھوڑاں ویس فقیری دا، بھناں کاسا تے کشکول سٹاں۔ میݙے ہتھ ارشد کائنات ہووے، تیݙے نقش قدم توں گھول گھتاں۔ جیکوں سمجھ آئی ہووے او تاڑی مارے، جیکوں سمجھ نہیں آئی او سر لوڑے چا۔ ٻہوں مہربانی، کیونکہ میری چھڑا ایویں حاضری ہے کہ ڈھیر سارے جٹ جیڑھے سئیں سرائیکی تحریک سانگے ساݙے کنوں انج تھی ڳن، انہاں سانگے کہ جٹ جٹ ہوندی، جٹ کوئی ہووے، چنڳا تھی جٹ نال سفر ویندے۔ جٹ جٹ ہوندی، جٹ کوئی ہووے، چنڳا تھی جٹ نال سفر ویندے۔ جٹ جݙݨ دا نکھڑے میں کولوں، ہر بندہ نفرت کر ویندے۔ پچھ ہوں کولوں جیندا جٹ نکھڑے، جٹ نکھڑے چیر جگر ویندے۔ جٹ نکھڑے ناظر ڈھانڈھے دا، اوہو ڈھانڈھا ڈھک ڈھک مر ویندے۔ اور جیویں ہک سیالا آندا پئے، کیونکہ میں چھیکڑی ݙوہڑا آکھ تے شکریہ ادا کریساں، اور جتنا تقریباً کوئی اے 700 کلومیٹر دا جتنا پندھ کرن، اگر ساݙی اتھاں خانپور دی اے دھرتی، اگر کوئی اساں انہیں دی محبت دے وچ، اگر انہیں دی کوئی خدمت دے وچ کئی ساݙے کنوں کمی کوتاہی تھی ہووے تاں اساں ایڈوانس تہاݙے کنوں معذرت کریندے ہیں، کیونکہ اے حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دی دھرتی ہے اور مہمان اتھاں دے مالک ہوندن، اور اساں انہاں دی ڳالھ سݨی ہے کہ بن بوچھݨ پوہ دے پالے وچ، بن بوچھݨ پوہ دے پالے وچ، جیڑھا حال ہوندے میکوں سی لڳدے۔ جیویں پچھلے پہر کُٻیلے وچ پڑیال ہوندے میکوں سی لڳدے۔ اوݙوں تیݙا سی، اوݙوں پوہ پالا، ڳڑدال ہوندے میکوں سی لڳدے۔ میکوں طارق کوئی نہ سی لڳدا، تیݙا کال ہوندے میکوں سی لڳدے۔ اور میݙا چھیکڑی ݙوہڑا جیڑھا اکثر میں ریڈیو توں پڑھدا رہنداں۔ ایہا رسم وقت جدائی ہے، ہن آہدے لوک ولا ملسوں۔ منظور خدا کوں جیلے تھیا، ساݙا کئی سنجوک ولا ملسوں۔ ہݨ رکݨا ثاقب مشکل ہے، توں روک نہ روک ولا ملسوں۔ اڄ اڄڑے ریت روانے ہیں، اے وسدی جھوک ولا ملسوں۔ اللہ سوہݨے دی امان۔ نعرۂ سرائیکی۔